کندگاں دابانی پری، اف تئی کندگاں دابانی پری، دابانی پری، آسکی دیدگو مل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی شوال المکرم ءِ 14 تاریخ، 1445 ہجری انت ءُ اپریل ءِ ماہ ءِ مروچی 23 تاریخ، 2024 ءِ سال انت ءُ روچ مروچی سے شنبے ہیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما گپ ءُ تران بہ بیتیں دو وڑاں، آ دوئیں وڑاں ہم شمارا گوشنگ اوں، بلے ما گوشاں مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا مئے دیم پہ دیم نندوکیں انجینئر خالد سہیل بلوچ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما دو وڑاں جوڑت کت کن ئے، انچو کہ من پیسرا گوشتگ ات، ءُ یکے مئے ٹیلیفون نمبر انت کہ بزاں لینڈ لائن نمبر انت کہ ما آئی ءَ را PTCL ءِ نام ءَ زانت کت کن ایں۔ ایشی ءِ نمبر باز ارزان انت کہ 0852411779 ءِ سرا، بزاں 0852411779۔ ادا شما تچک ءَ تچک بہر زرت کت کن ئے، دیوان ءَ ہوار بوت کت کن ئے۔ ءُ دومی نمبر کہ مئے موبائلی کلوہ دیم دیگ انت، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ شما روئے، گڑا ہما میسجنگ بار ءِ توکا کہ اود ءَ شما کلوہ ءُ حال کہ دیم دئے ءُ ہمودا چہ میسج ءَ وتی نام، جاگہ ءِ نام، وتی دریں گپ ءُ گال یا وتی ہما چہر ءُ شبین داریں ہیال ءُ لیکہاں راہی بکن ات۔ 03172446760 ءِ سرا، بزاں 03172446760 جند ءِ سرا۔ ءُ شما منا اے ہم حال دات کت کن ئے کہ ساعت ءُ دمانا کہ شما مارا میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا کہ گوش دارگا ئے ءُ مئے توار، مئے ریسپشن، مئے آواز ءِ جہلی یا برزی یا میزانی کجا حسابا انت، گڑا شما مارا ہم حال دات کت کن ئے۔ مڑدار، گڑا دیوان ءِ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگا کہ شمئے تباں کنیں مولما ءُ شمارا سرپدی دیگ ءِ جہد ءَ ہم کنیں۔ بلوچی ءَ بتلے کہ چو کہ من میرو ءَ گوں لڑا گنداں۔ چو کہ میرو ءَ گوں لڑا گنداں، چو کہ من میرو ءَ گوں لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ نوں ایشی ءِ پژدر چی بیتیں کہ ایشی ءِ بابت ءَ بازیں چیز ما پٹ ءُ پول کتا، بازیں چیز کہ مئے دیما اتکگاں ءُ بازیں چیز سک صاف انت۔ لک منتوار حال دیگ ءَ کہ مرچی شمع مسکین گوشگ ءَ انت کہ صاف انت، گڑا بزاں سک شر انت، شر بہ بیتیں۔ لک منتوار کہ تئی کرا مرچی آواز صاف انت، گڑا بزاں منا چو باور نہ کن، بلے تو شے کہ سک صاف انت، گڑا ریکارڈ اش کن ءُ منی سرا دیم اش بدے، دانکہ منا باور بہ بی کہ کجام وڑا صاف انت۔ گڑا اے بتل ءِ پژدر ءِ نیمگا کائیں۔ جی ہاں۔ اے یک سکیں نامدار ءُ مشہوریں بتلے۔ بلوچ راج گیشتر اے بتل ءَ زانت ءُ کارمرز کننت۔ ءُ اے بتل ہما وہد ءَ گوشگ ءُ کارمرز کنگ بیت کہ یک مردمے چہ وتی ہما کارا پروش بوارت یا چہ وتی نابودیا آ کارا کت مکنت و کار گیشتر ہراب بتریتیں، ہرابتر ببیتیں، گڑا چشیں وہداں ہمے بتل گوشگ بیت و اے بتل کدی و چطور گوشگ بوتہ۔ اے بارہا بازیں گپ و ہبر مردماں گوشتگ انت، بلے پیسرا چہ اے گپا کہ آئی پژدر ءِ باروا گپ بجناں، بلے لہتیں گپ پیسرا چہ گیشینگ لوٹگی انت۔ مارا لوٹیت کہ ما لہتیں گپ بگیشینیں۔ گڑا اے بتل ءَ سے انچیں گال ہست کہ پہ اے بتل ءَ یا اے بتل ءِ پژدر ءِ گیشینگ ءَ ایشانی گیشینگ لازمی انت۔ نمبر 1، بزاں میرو۔ اے واجہ کئے انت و چونیں مردمے؟ و رندا ایشی باروا گوشگ بیتیں۔ و دومی کہ لڑ، لڑ ءِ بزانت چی ایں؟ آئی ءَ ما بلوچی ءَ لڑ چی ءَ را گوشاں؟ و اے گال باز، اے گال ءِ بال بزانت دینت و اگاں چوش کہ ما بچاراں کہ لڑ، لڑ ءِ جند چی ہی و اے چون چہ وڑ ہتکا و اے گال ءِ بزانت چون گیشیتیں کہ لڑ بزاں ہما آپ کہ ساپ نہ انت و نسنگرتگ، لڑ بزاں ہاک رنگ، لڑ بزاں ہاکے رنگ انت و ہاکے ہما کلر انت، کہ بزاں یک آپے کہ نسنگرتا، یک ہاکے رنگ انت یا زہمی نام انت و ہمے وڑیں دگہ دگہ۔ بلے ما اے بتلا کہ لڑ یک بزاں ٹیکنالوجی ءِ حساب ءَ ما بزوریں، یک آئی ءِ نام ءَ ما بدییں کہ ٹیکنالوجی ءِ ردا اے لڑ ایشی ءَ را گوشاں۔ بلے بزاں کہ واجہ میرو ءِ ہما تپنگ ءِ نام لڑ بوتا و ایشی ءَ را ما گوشاں کہ اے یک نشانے و اے یک نامگالے و اے یک ٹک و نشانے یا کہ اے ٹک نامگالے۔ نوں ایشی ءَ را ما گوشیں کہ آئی ءِ تپنگ ءِ نام بوتا یا آئی ءِ زہم ءِ نام بوتا۔ و سہمی نمبر ءَ کیتیں گور۔ و اے گالا باز مردم بور سرپد بنت کہ اے ایشی ءِ بزانت رد انت۔ گوں اے بتلا ہچ دپ ورگا ہم نہ انت، پرچا کہ بور بزاں اپس و میرو زاناں انچوش کمزور بوتگاں کہ اپساں داشت مکنت و آئی ءِ باگا پادمال بکنت و اے گال گور انت۔ و یک کوہی شکارے، ہما شکاری ءِ نام انت کہ کوہاں شکار کنگ بیتیں، انچو کہ ما گوشاں کہ سیدیں، آسکیں، آہوگیں و گور ایشی ءِ نام انت و ایشی ءَ را گور گوشاں۔ نوں رویں ایشی پژدر ءِ نیمگا کہ بازیں ہما گپاں چہ اے چیز ظاہر بو یا پٹ و پولاں چہ رند اے ظاہر بیتیں کہ اے جاگہ ءَ کہ رستگاں کہ اے جاگہ ءِ نام انت بالگتر۔ اے جاگہ ءَ را گوشنت بالگتر۔ بالگتر بزاں آئی ءِ کوہنیں، قدیمیں نام کہ باگتر بوتا و ایشی ءَ را باز مردم باگتر را انگت ءَ زاننتیں، بلے نوں اے جاگہ ءِ نام کہ استیں بالگتر انت۔ و بالگتر اے بزاں یک کوہنیں علاقہے کہ ادا بوتا باگ تر۔ نوں مردم اے باگ تر ءَ کہ رواں، ادا لوڑ زہم ءِ نام انت و باریں بازیں جاگہ انچیں گپ گوشاں کہ اے لشکری ءِ نام بوتا بالگتر ءَ و بازیں مردم گوشاں کہ ناں، اے ڈول نہ انت۔ بلے ہیر، دیمترا رویں ایشی پژدرا کہ بازیں جست و پرساں چہ پد کہ اے گپ گال گیشینت کہ بالگتر ءِ یک میرو نامیں یک مشہوریں کہدہ راج و کماشے بوتگ و اے واجہ ءَ یک مزنیں باگے ہم بوتگ کہ مدام ایشی ءِ باگ سرسبز و آباد بوتگ و پمیشکا گوشنت کہ اے گال پرشتگ باگ تر جوڑ بوتگ و بالگتر ءَ چہ باگ تر و پدا بالگتر جوڑ بوتگ۔ بہرحال، ہرچی کنے کہ نوں اے جاگہ ءِ نام بالگتر انت۔ سکیں وشیں نامے۔ نوں گڑا واجہ میرو ءِ ہما باگا دو گور کہ اے کوہی ہما شکارے بوتا، یک سیدا چہ مسترینے بوتا، گور۔ بزاں اے دز بنت۔ گڑا یک شپے شم دینت و دومی شپا کاینت و باگا چرنت و ورنت و مزنیں اولاکاں پدا رونت۔ گڑا میرو چہ اے گوراں سک دل سیاہ بیتیں و ہرچی کنت، دست نہ کپیتی۔ و یک روچے میرو وتی ہما تپنگ ءَ زوریت کہ من رواں باگ ءِ سرا ننداں، گور کاینت جننش۔ گڑا سجہیں شپا نندیت و بے وابی، بلے گور نیاہنت۔ سہب ءِ سرا کیت، جنین جستی کنت کہ ہاں میرو، باریں تو گور جتنت؟ گوشیت کہ ناں، گور نیاتکنت۔ گڑا جنین ہمدا شگانے جنت۔ گوشیت ئے کہ چو کہ من میرو ءَ گوں لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ کہ اے شگان میرو ءَ چو تپنگ ءِ تیر ءَ سمبیت انت و آئی ءَ را تکلیف دنت۔ گڑا میرو پدا ہمے ساہت ءَ پاد کیت انت، وتی لڑا زوریت و گوشیت، جنین، داں من ایشی ءَ مجناں، گوں ہالیگیں دست ءَ نیاہاں و منی ورگ ہم ہمے گورانی دلیگ و بلکن دل و لاپی انت و سنی انت کہ ہمے بہ بنت انت کہ من اش کاراں و گوں میرو روت گڑا مزنیں ہما چیہیا نندیت و بندیت و یک کنڈگے بندیت و ہمودا نندی کنڈگے سرا، چیرا، ہمدا وتی ہورد کن۔ گڑا اے کنڈگے نام انت گوران کنڈگ کہ مرچی باندا مشہور انت۔ و اے کنڈگ ءَ گوران ءِ نام ءَ ہم پمیشکا نام گپتگ کہ میرو ءَ ہمے کنڈگ ءِ سرا گور جتگ انت۔ گڑا ہمودا نندیت و داں شپا گور کاینت، گڑا میرو گوراں جنت و دلی و لاپیاناں و اسینیاں یا دلیگ و لاپیاناں ہم لوگا بارت گون انتش و اے بتل ءِ پژدر ہمے ڈولا کہ ہتکگ و سر بوتا۔ بہرحال، اے یک بتلی ءَ ایشی پژدر ات، شما ایشی بارا شمارا معلومداری بوت کہ بالگتر ءِ کوہنیں نام باگتر بوتا، پدا بالگتر ءَ مشہور بوتا و آئی ءِ جنین ءَ پر آئی ءَ شگان جتا و آئی ءَ زد کتگ و شتا شپ نندی کتگ و ہما شکار کتگ و آئی ءِ دلی و لاپی ہم وارتگ انت۔ گور یک جانورے و نوں ما گندیں کہ اے بتل ءِ یک پژدرے و یک دلیلے کہ ما شمئے دیما آورت و امیدیں کہ شما ایشی چہ پوہ سرپد بوتے۔ دیمترا شما ہم اے بتلا اگاں گوشے، گوں ہمے رنگیں گالاں پہ تژنی ءَ گوشے۔ رویں پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ چیچو نازرکیں زبان مال چو پلانی وڑا، چیچو نازرکیں زبان مال چو پلانی وڑا، کلے بچکندی منی لال چو پلانی وڑا، چیچو نازرکیں زبان مال۔ تات بانوری براں یا کہ سرونی کبری، تات بانوری براں یا کہ سرونی کبری۔ تات بانوری براں یا کہ سرونی کبری، تات بانوری براں یا کہ سرونی کبری، ما جناں بات وتی پال چو پلانی وڑا، ما جناں بات وتی پال چو پلانی وڑا، ٹالی بچکندی منی لال چو پلانی وڑا، چیچو نازرکیں زبان مال۔ زیرا گرنچاں گوں وتی بیکاں گلی ما گونک، زیرا گرنچاں گوں وتی بیکاں گلی ما گونک۔ زیرا گرنچاں گوں وتی بیکاں گلی ما گونک، زیرا گرنچاں گوں وتی بیکاں گلی ما گونک۔ کئی نصیب بیت تو گلا بال چو چو پلانی وڑم۔ کئی نصیب بیت تو گلا بال چو پلانی وڑم۔ ٹالیں بچکندی منی لال چو پلانی وڑا، چیچو نازرکی زباد مان۔ اپنا کرزاں کہ ہما سات چتو ڈولداری، اپنا کرزاں کہ ہما سات چتو ڈولداری۔ اپنا کرزاں کہ ہما سات چتو ڈولداری، اپنا کرزاں کہ ہما سات چتو ڈولداری۔ ما پراں شنگ کاں ٹال ٹال چو پلانی وڑا، ما پراں شنگ کاں ٹال ٹال چو پلانی وڑا۔ ٹالے بچکندی منی لال چو پلانی وڑ، چیچو نازرکی زباد مان۔ امجد نازینی گلے زاپرانی بالادا، امجد نازینی گلے زاپرانی بالادا۔ امجد نازینی گلے زاپرانی بالادا، امجد نازینی گلے زاپرانی بالادا۔ پر تو کتار کناں گال چو پلانی وڑا، پر تو کتار کناں گال چو پلانی وڑا۔ ٹالے بچکندی منی لال چو پلانی وڑا، چیچو نازرکی زباد مال چو پلانی وڑا۔ ٹالے بچکندی منی لال چو پلانی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ برادراں، یقیناً شما ہم مارا گوشدارگا ئے و مارا شما اے حال ہم دات، مئے گوشداروکے کہ آواز سلہی ءَ شریں وڑے ءَ پیداگیں و مئے گوشانی ندریں۔ نادانیں پت و ہما چک ءِ بارہ ءَ یقیناً اے قصہ باز مشہور ایں کہ باز رندا ما گوشتا۔ و اے قصہ اے ڈول ایں کہ تو ہرچ وڑ بکنے ترا دنیا گوشیت ایں۔ گوشنت کہ ہست ات مردے و مردا ہست ات چکے۔ یک روچے پت و چک گوں یک ہرے ءِ ہمراہی ءَ چہ میتگے ءِ کرا گوزگا اتنت کہ میتگ ءِ مردماں پت ءِ و چکانی سرا کندت پر۔ نوں آہاں گوشتے کہ اے بے عقلاں بچارت کہ یک ہرے گون انت اش، بلے انگت ءَ پیادگ ءَ روگا انت و ہرا سوار ہم نہ بنت۔ وہدے کہ پت و چکاں اے ہبر اشکت، گڑا پت و چک ہرا سوار بوتنت و رہادگ بوتنت۔ وہدے کہ پت و چک ہرا سوار اتنت و راہ ءَ کہ اشاں آ دگہ لہتیں مردم دیست، دگہ میتگے کہ شتاں، گڑا دیستے و پدا اشاناں ڈوبارتش، گوشتش کہ ظالمیں دوئیں پت و چک یکیں ہرا سوار انت و بزگی ہم نہ کن، ہرے سرا بزگیش ہم ہچ رنگا نہ کنگا انت۔ وہدے کہ پت و چکاں اے ہبر اشکت، گڑا پت چہ ہرا ایر کپت و تہنا زہگارا ہرا سوارے کتی و دیما روان بوتنت۔ گڑا دیما کہ روان بوتاں، کہ راہا گوں ایشاں دگہ لہتیں مردم دچار کپت و ہرے سواریں، ہما سواریں زہگا شگان جت و گوشتش کہ زہگارا لج نہ کنت کہ وت ہرا سوار انت و کماشیں پتارا پیادگ کتگی۔ وہدے کہ زہگا اے گپ اشکتنت، گڑا چہ ہرا ایر کپت و وتی پتارا ہرا سواری کت و دیما روان بوتنت۔ و اے دیما روان اتنت کہ راہا گوں اشاں دگہ لہتیں مردم دچار کپت و گوشتش کہ پتارا لج نہ کنت، وتی چکارا پیادگی کتگ، پیادگ کتگی و وت ہرا سوار انت۔ وہدے کہ مرد ءَ اے گپ اشکت، یا اے گپ اشکتنت، گڑا چہ ہرا چہ ایر کپت و جیڑگا لگت، جیڑتے کہ من و چک ہرا نہ سوار بوت بوت کنیں و مردم مارا نیل انت و گڑا مردماں مئے سرا کندگا انت، ما سوار بوتیں، ہم مردم مئے سرا کندت مردماں۔ و من کہ چکارا ہرا سوار کت، ہم ما دوئیں سوار بوتاں پجی، ہم کندتے یا کہ مارا سوار نہ بوتاں، ہم کندتے، گڑا ما چکارا سوار کت، ہم کندتے یا ما سوار بوتاں، ہم کندتے۔ گڑا نوں بزاں چہ اے، بزاں نوں گڑا پت و چکاں چون کت کہ ارے جندارا وتی ہما بڈا کت و راہ گپتنت۔ نوں ادا چہ اے قصہ چہ ہمے درونت رسی، ہمے سبق رسیتیں کہ دنیا ءِ تہا مردم ہرچی بکنت، الما آئی ءِ باروا گپ جننت، بلے مردمارا ہچ کسی گپ گوشدارگی نہ انت، کنگی انت وتی دلے۔ بلے ہر ہما کار کہ تو زانے کہ آ کار شر انت۔ و 0852411779 ءِ سرا ہم شما جڑت کت کنے۔ بلے اے ساعت و دمانا شاعری غمگین ءَ چہ تربتی بو پدا، ماشاءاللہ، مبارک بہ بی کہ ہمک پروگرام ءَ تئی نام بدل باں، برے غمگین انت و برے شاعری تربتی انت۔ بلے شاعری تربتی گوشیں کہ قدیر واحد سلامت بات ئے، تو نشتگے دلگوش ئے گپ، تو گپ بجاں، ما گوش داراں، سلامت بات ئے۔ ما باز گپ جنگا ہاں، شاعری تربتی کہ تو اتکگے مارا گوش دارگا ئے، اے تئی مہر و مہروانی ایں گوں ریڈیو ءَ، تو ٹائم کشے، وہد کشے، گوش دارے و پدا مئے دلبڈی ءَ ہم کنے، وتی قیمتی ئیں وہد ءَ چہ وہد کشے تو مارا گوش دارے، گڑا من چون بکناں؟ گڑا تئی پسند و لوٹ مسلم عمل ایں، تو کہ اتکگے میسج بنداتی تئی بوتا، بلکن بنداتی شمع مسکین ءِ بوتا، پدا دومی میسج کہ تئی بوتا، گڑا تو کہ استیں لہتے لبز لکھتا، بلے آئی ءَ مارا تنا ہمے حال داتا کہ آواز سک صاف انت، دگہ ہچ نبشتہ نہ کتا، بلے زی میسجے دیمے داتا، زیکی میسج آئی ءِ 4 بج و 2 منٹ آتکا مارا سر بوتا۔ گڑا دلگوش کنے مسلم عمل ءِ اے جوانیں پربنداں تئی نام ءَ ندر کنے۔ امروز گوشے چم منی مثل جنتیں، اے آنل و نازل ءِ مہرانی برکتیں۔ بہرحال، یقیناً زندگی گڑا وش بی۔ زندگی ہمے ڈولا وش بی کہ یکی ءِ دل وش بہ بی، گوں وتی مہگونگا یا گوں وتی لوگ بانکا یا گوں وتی کس و عزیزاں چے یا گوں وتی چاگردے نندوکیں مردماں چے۔ مڑداراں، گوستگیں روچاں ائید کہ بوتگ ءَ بازیں مردم تر و تاب و سیل و سواد ءَ دیم پہ کوہ و اگاراں شتگ ات۔ گیشیں مردم شتگاں کہ ہور بوتا، آپ ہم بوتا و شریں وڑے ءَ آپ اتکا۔ ما ہم شتیں، بلے ہردیں کہ مان و جلیل اتیں، ما بہ تہنا رویں، مان و جلیل ایوکا، مئے دگہ یک ساتھی استیں و ہما ایں مئے ہمراہ بیتیں، بلے آئیدا نہ ات و یک ٹریننگ ءَ شتہ، گڑا بزاں ما تہنا ایوکا مان و جلیل کہ شتیں، ائیدا چہ رند پکنکے ءَ، تہ باز سواری استا، موٹر سائیکل و پرپٹ استا۔ گڑا ما ہمدا وتی ورگ مرگ ہڈ کتاں، مردمانی کرا جاگہ باز، خیر کوہ ہم جاگہ ہستیں، آپ ہم سارتا، موسم ہم باز وشا۔ گڑا ما وتی پرپٹے سرا کہ شتیں ہمودا، تا مئے ورگ تیار بوتاں، ما ورگ وارت و من چرے کوہ ساہگ بوت و پر تیراں بھی آواز کو کش و دراں۔ گڑا تیرانی آواز ءَ گڑا ما ہمے سرپد بوتاں کہ شکاری شکار کنگا ہاں، بلکن بوت کن کہ چرے ایش گوں۔ گڑا ہیر ما ہچ مارا نہ بیمے نہ ترسے، بازا گڑا نشانہ جنگا ہاں، مردم ہم بازا، روچ رحمانی ات۔ ہیر گڑا ما و محلہ در اتکیں۔ بزاں ما اودا چہ زوت در اتکیں، ما عصر ءِ نمازا بزاں ما وتی منزل ءَ سر بوتیں۔ بلے پدا رندا دومی روچا حال ہمے ات سر بوت کہ ادا دزاں مردمانی زر و موبائل و پیسہ و قیمتی ئیں سامان برتگ انت۔ و بازینیا وتی پتانی ہما زر گون بوتگاں، بازینیا وتی ٹوکنانی زر گون بوتگاں کہ آہاں گوشتہ کہ ما ٹوکن زورین و مارا زمباد استیں، ما بارڈر ءَ رویں۔ نوں اے 2، 2، 3، 3 لکھ روپی زر گون بوتا۔ نوں منی گپے گوشگے مقصد مول و مراد ایش ایں کہ خیر مارا و اللہ بچارت، بلے قدرت ءَ ما ہچبر چو محلہ نہ شتگیں، بلے اے رندی ما محلہ در اتکیں۔ خیر ما دو مردم اتیں، ما محلہ در اتکیں، تو جلیل صاحب بھی گوشتہ کہ رویں دیما فوٹو سیشنے کنیں، ما نشتیں، بلے بزاں ما ہمدا نزدیکا لہتیں فوٹو کشت۔ خیر، گڑا حال ہمے معلوم بوت کہ بازیں زرے، بازیں ساز و سامانے پلگ بوتا۔ نوں منی گپے گوشگے مقصد اشیں، ہردیں کہ تو روے آؤٹنگے ءَ، ہردیں کہ تو تر و تابے ءَ روے، گڑا وتی قیمتی ئیں ساز و ساماناں نی توکا تہ نو ایوکا وتی موبائل ءَ برے گوں، آ مردم چہ بغیر موبائل ءَ ہم نہ بیتیں نا خالد نا، بغیر اولاکا ہم نہ بیتیں، بلے کوشش بکنے کہ ہمے امانتیں زر کہ شمارا گون باں یا پتانی زر گون باں یا وتی جندے گیشیں زر گون باں، گڑا کوشست ہمے بہ بیتیں کہ اے زراناں محفوظ بکنے، ہیر بکنے، نون دیم پہ پکنک ءَ تر و تاب ءَ سیل و سواد ءَ شما بروئے دانکہ شمئے سرا دگہ مصیبت و مشکلاتے مئیت انت و مہ کپیت انت۔ و ہمے دابا منا ہم کمکے زر گون ات، بلے کہ امانت اتاں، منا گون اتاں، اتفاقاً منا داتنت، ما وتی کرا کتاں، منا ہیر دومی روچ ءَ دئیگی اتاں، گڑا ہیر اے زر منا گون اتاں، بلے بزاں منی زر بچتاں۔ دگہ منا دیگی اتاں، بلے چوش ہم بیتیں برے برے کہ خدا را وتی زراں، وتی مالاں، وتی چیاں بہ پہازے۔ پدا ما بلوچیں، ما بلوچ، بلوچ ءَ را کسے لوٹگاں، اے یک نہ وشیں گپے۔ جی، بکا ہمائی کہ یہ تو شر لیکے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت، چون ئے تو؟ شکر وشیں، تو خالد چول چون ئے؟ شکر الحمدللہ۔ ریڈیو توار صاف و سلہ شمئے کرا؟ جی ہو سر۔ شوقیں، صاف ایں، وش پیداگیں۔ جی ہو، ابو دارگاں۔ آہاں۔ بچار ما گندیں کہ دنیا ءَ تو ہرچ وڑ بکنے ترا گوشاں نا، ہر وڑ ءَ تو گوشگ بے۔ جی ہو۔ اگاں تو لوگے ہڈ کنگا ئے، گوشی لوگے دپ تو کرا لگا لوگے وتی پیش بدارے کہ ما ماڑی، بلڈنگے یا لوگے غریبی کاشی ہر چیزے بستا۔ نو اے وڑا کتا گوشی نا، ایشی دپ گندے تو ادا پر کتیں، ادا گندے تو دگہ یک دریگی بجتیں، یا ادا گندے تو چی تلوی شر بکتیں، یا ادا تو چاتارا بجتیں، یا ادا تو وتی کنوری را ہڈ بکتیں، یا پسیل گیٹ ادا بجتیں، ای ڈولنگ گیٹ بجتیں، ترا لازم گوشاں۔ ہر چوالا ہاں۔ ترا گوشاں۔ بلے بکن وتی ءَ دلیگا کہ ہما کہ تی دل ترا شریں وڑیا پرمائیت، بلے تہے مردمارا جست بکن و کش کرے مردمارا ہم جست بگر کہ آ کجا رنگے ترا شریں جوانیں مشورہ داں۔ تو چے گوشے برا؟ جی ہو سر۔ سر، ما بچاریں یک ما لوگے بندگائیں، اگر یک دگہ چیزے ما کارے چیزے کنگائیں، نو جیسا کہ ما لوگے بندگائیں، ما نزانیں آئی دروازہ کجانگو بکناں، آئی کھڑکیا کجانگو بکناں، لوگے فٹنگ مٹنگ ءَ ما اے وڑ بکناں، ما آ وڑ بکناں، مردم کاریاں نیاں، مارا نگوشاں گوں وہدے کہ ما بندنے تیاری کنیں، گڑا گوشی، اے تو دروازہ ادا پٹ مستیں، آدا پٹ بستیں۔ ہاں۔ اے سائیکل تو مزرتیں، دگہ یک سائیکلے بزرتیں۔ اے موبائل تو مزرتیں، دگہ موبائل بزرتیں۔ جی۔ بزاں جیسا کہ مارا ساری چکرا مارا سرپدی نہ دیا، وہدے کہ ما کارا کنیں، نوں مارا نند سرپدی کنیں، اے کار چو بکتے، آ کار چو بکتے۔ جی، اے ہوں یک علتے مئے چاگرد ءِ توکا، راست گوشے۔ منی گپ ءِ گوشگ ءِ مقصد اش انت کہ بکن وتی دلیگا، او بلے مشورہ ہاں گوش بدار، او ہما مشورہانی سرا غور و فکر بکن، بلکنا ریسرچ بکن، پٹ و پول بکن۔ انو بالفرض آ، انو ترا یک مردمے گوشی کہ وتی لوگا کہ تو جوڑ کنگا ئے، ہڈ کنگا ئے، ایشی دروازگا اے نیمگا بجاں، او تو پدا آئی ءَ را ہمے جستا بگر کہ ما اے نیمگ ءَ جنگ ءِ خوبی چی ایں؟ تو آئی ءَ را اے جستا گرے نا، انچوشیں خالد نا؟ جی، نو پدا آ ترا گوشیں کہ اے ایشی ءِ، اے نیمگا کہ تو جنئے، اے یک گرماگ ءِ وہدیا یا بے لینیا یا شپ ءِ وہدیا ادا چی گوات کیتیں، تئی لوگ ءِ توکا تئی گوات اے ڈائریکشن ءَ چی سر بیتیں۔ یا اے وتی ڈش انٹینا کہ تو ادا جنگا ئے، او ایشی ءَ را ادے بدلا ادا بجا، ایشی وجوہات سبب ایش ایں۔ نوں ہماہانی سرا غور و فکر بکن، اگاں واقعی آئی ءَ اے گپ جتا یا نہ، تو ہما کارا کہ کنگا ئے، یا تو وتی ہما ذہن، وتی مائنڈ، وتی ذہن سازی کہ کتا کہ ما ادا جنگا نے و ما اے وجہ جنگا نے کہ اے گوات منا رسی، بلے آ ترا دومی مردم سرپدتریں، ترا آ گوشن کہ نا، اے گوات نقصان دہ ایں، بالفرض گوریچان ءِ گوات ایں، گوریچان ءِ گوات نقصان دہ ایں، گوکے گوات کیت ایں تئی لوگ ءِ توکا، بلے آ سوچی تبد ءِ وہد ءَ لیوار کن، او سارتی ءِ وہدا گوریچ بیتیں، نہ زمستان ءَ تئی لوگ نندگ بی، نہ گرماگ ءَ تئی لوگ نندگ بی۔ اگاں تو اینگرے کنے، زربار ءَ کہ کنے، گڑا تئی لوگ زمستان و گرماگ ءَ دوئیناں قابل نندگ ءِ لائق بیتیں۔ نو اے یک چیزے تو ایشی ءَ را کہ پٹ و پول کنے، چارے، ریسرچ کنے، گڑا تو زانے کہ واقعی من شریں سوجے داتے۔ جی ہو۔ جی، لک منت اسد برکت۔ سر، من نیمگا چہ ترا و خالد سہیل ءَ، عبدالحمید شاکر ءَ، جاوید صالح ءَ، اعجاز مہر ءَ و جلیل احمد ءَ، انور بلوچ ءَ و شمع مسکین ءَ و نازش بلوچ ءَ پر مہری سلام و منی فرمائشی ہستیں۔ گڑا تو تہنا بچتگیں شاری ءَ بداتیں گوں سلام ءَ، جنید نور ءَ۔ ہم سلام برسی، سر، بے حال باں۔ آ، جنید نور ءَ را ہم سلام بدے گوں۔ جنید نور ہم سلام برسی۔ تئی کسانوکیں گوہارک نشتگ، آہاں ہم سلام بدے گوں۔ جی، آواں بھی سلام برسی، تئی چکاں ہم سلام برسی، جی۔ خالد سہیل چکاں۔ جی، وعلیکم السلام، سلامتی، تئی مہر و مہروانی زندگ باتاں۔ بگوشی بارے تو۔ فرمائشی ہستے۔ بارے فرمائش بگوش۔ فرمائش خالد سہیلا بگو، نورخان بزنجو توارا، اللہ زہیرانی رازاں دلا جاگہ ایں۔ چون گوشیتی اللہ زہیرانی رازاں دلا جاگہ ایں؟ اللہ زہیرانی رازاں، رازاں، زہیرانی رازاں دلا جاگہ ایں۔ دل ءِ کم و بازاں دلا جاگہ ایں۔ باز وش، باز وش۔ سلامت باتے تو خالد سہیل، ہر وقت سلامت باتے، قائم باتے، خوشحال باتے۔ جی، جی۔ جی۔ جی، عبدالرشید انڈاری وش اتک دیوان ءِ توکا، تئی ٹیلیفون لگتا، ما گوشت کہ ما ترا ہوار کنیں و سوتا پدا کم رندترا خالد اسٹاپ کنیں، رندا پری کنیں۔ جی، عبدالرشید۔ سلام بات قدیر جان، جوڑ وش، طبیعت وش؟ شکریں، شکریں، شکریں۔ بلے تو گڈی وہداں ٹیلیفون کتا، سوتے چلگا ہا، بلے خیر، تو اتکگے، تو شر اتکگے، برے برے نمبر نہ لگا نا؟ جی، نمبر وری کدی نہ لگا، مردم چو موقع دا کہ دگہ نوکیں مردم ہم فون بکن، گوار رو ہاں۔ جی، جی ہاں، نہ، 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 تو مئے زانتکاریں گوشداروکے، دیریگیں گوشداروکے، او یک شریں چہر و شبینداریں گپ جنے، اور مارا ہم سرپدی دیے، چہ شمئے سرپدی انچے باز ما سرپدی زرتا۔ جی، مرچی تو گپ جنگا کہ یک کرکشن شہر پسند، یک کرکشن دل پسند، قدیر جان۔ جی، جی۔ دل پسند ہمائی کہ آتی وہدی ہم، بلے ادا مئے چاگرد ءِ توکا چونیں تو اگاں کارے کنے، کارے ہما کسی عیب ءِ کشوک سک باز انت، بلے ہما عیبانی شر کنوک ادا ترا نیست۔ گندگ نہ ایت۔ اگاں تو ہرچ کارے بکنے، آئی کہ عیب ءَ مردم جلدی درگیجن، بلے تو ہمے مردم ءَ پدا ہمے بو کہ ہمشی شر کنگ ءِ کوشش بکن، بلے گڑا اے نزدیک ءَ کس نہ ایت۔ بالکل صحیح گوشے، راستیں ہبرے۔ جی، مختصراً ہمائی گپ پرچہ باید مردم ءِ سرپدی ما بزوریں۔ جی، بالکل۔ سلامت بات ئے، تئی روچ وش بات، زند وش بات۔ جی، وش و وش دل و وژنام بات ئے۔ عبدالرشید ڈنڈاری باز جوانیں گپ جنت و باز شریں وڑیا سرپدی دنت و کم گپے توکا باز سرپدی دنت۔ راست گوشے کہ باید اشیں کہ ما عیب کشیں، بلے عیب کشگا چہ ساری ما سوج نہ دییں۔ گڑا زہیرانی راز ہم دلگوش کنے، پدا کاں شمئے میسجانی نیمگا، ٹیلیفون ہوار۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، یک دگہ ٹیلیفونے گوما جڑگ لوٹیت ایں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، کئے؟ جی، جنید نور۔ جنید نور وش اتکے دیوان ءِ توکا۔ جی، جنید، آواز شریں، سلہی پیداکیں شمے کرا۔ جی، جی۔ جی۔ صاف پیداکیں۔ پروگرام ءَ ہم دلگوش ئے، پروگرام ءَ ہم شریں وڑی ءَ گوش دارگا ئے، پروگرام ءَ چہ باز سرپدی زورگا ئے اگاں ناں؟ جی، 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 بالکل، بلے جان، باز سرپد اور انسان توکا ما آغام چاریں، قصہ ما زندگی تا ہم توش میں نشوت، مچا ما ریڈیو بدلتے، ما اے قصہ وشیں گپ اور مارا بات کرتے دیتے ہیں۔ جی، بالکل راست ہے۔ بچہ چونے وشیں گپے عبدالرشید ءَ جت اور چونے وشیں گپے اسد برکت ءَ جت۔ جی۔ جی، نو تو کجا شریں گپا، شوقیں گپا جنے؟ پرچا اے دنیا معلومات کہ یکی دنیا اور عیب بندی اور عیب بکشی اور بگوشی۔ جی، بالکل۔ ما عیب سازی کنیں، ما بلکنا اصلاح نہ کنیں، ما دائما ایراد گریں، مردمارا تنگ کنیں، مردمارا ہیر جنیں، مردمارا شگان جنیں اور تژن ہم کنیں، شگان ہم جنیں، گوشیں ہم۔ اے یک بلاہیں عیبے۔ او اے عیبا بایدیں ما مگوشیں۔ بلے پدا مئے وتی یک مردمے ہا، نو آئی کرا تو روے نا، ترا بہ تئی کارا بہ عیب نہ بندی، مئے ناکوے ہچبر تئی کارا را عیب نہ بندی۔ نو آئی زانے، آئی یک خوبصورتیں گپے، باز جوانیں، خوبصورتیں جلواناکیں جملہ اے۔ تو آئی کرا کہ روے کہ ناکو ما اے کار کتا، گوشی تو کارا، تو شک ما اے کار کتا، منی کار شر ایں۔ گوشی کارا ساری تو نیت کہ نو تو گوشگا نو سک شر ایں۔ کارا ساری تو بیت کہ مطلب مشورہ۔ ہاں، تو کارا ساری تو بیت کہ نے، منا جوز بکتے۔ او آ دگہ ہبرے، بلے تو کہ نو کہ شر کتا سک شر ایں۔ بے کسا۔ ہاں۔ تاکہ دوست، ہاں۔ چدو شرتر ہم بوت کنت۔ بالکل صحیح گوشے، ہر وہدا وتی مسترینانی گپاں گوشدارگ اور وتی چاگرد ءِ ہما نوٹیبلیں شخصیتانا دیما آرگ۔ اگاں ما رشتہ داری ءِ نیمگا رویں، اگاں ما وانگ و زانگ ءِ نیمگا رویں، اگاں ما کاربار ءِ نیمگا رویں، اگاں ما سودا ءِ نیمگا رویں، یا کہ ما سوداگری کنیں یا سودا بہا زوریں، یا ذمہ واری ملک و میراث کنیں، یا ملک و میراثانی ہما ساز و ساماناں کہ بہا کنیں، ما دائما مشورہ بکنیں، گوش بداریں، آئی ءِ وجوہاتاں، آئی ءِ ہما سرپدیاں بزوریں، نوں ہما کارا بکنیں، گڑا مارا نقصان ہچ رنگا نہ بیتیں۔ نہ بیتیں، ہاں۔ جی، لک منت وار، وہد ہم ہلاسیں، وتی گڈی سیمسرا سر بوتا۔ جی، لالا جان، گوہارکانی گوں بڈے بار جی، سلامتی، وعلیکم السلام، من نیمگا چہ ماہان گپڑے سلام، منی گوہارکانا ہم سلام، او ترا ہم سلام، نوں مکائیں میسجانی نیمگا۔ لک منت، گوشگا منت واراں، تئی ہزار منت واراں، ہست باتے، تھینکس، تو مسلم عمل پیر کت۔ پیر نہ کت، پر کت۔ من پیر نہ کت، اگہ پیر بوت تو پیری، مطلب، بزاں پر کت، آ، بزاں تو آئی ءِ توار مئے گوشاں ندر کت۔ بانک شاری گوشگیں، ہمے دابا زکیں کلوہے، شمع مسکین ءِ منی دیما ایریں۔ گوشگیں کہ مدام وشیانی امبازاں باتے۔ آمین، ثم آمین کہ زی وانگ نہ بونن، 4 بجے 2 منٹ اتکا۔ جی ہو، واجہ تو راست گوشے، واہ وطن ہشکیں دار، اے ہشکیں دار سبزیں کہور مثل مارا لیٹ ورانیں و شیپ و کورانی آپ چاردہی ماہ گوں استالانی دیوانا وش کوشیں سارتیں سمین سر۔